طبعا المباراة بين السوري واليماني، ونشوف من اللي يفوز. كل واحد بيشوط 5. يلا يا ابو محمد. الله، برا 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 برا، فوق. يلا ابو محمد. 2 كلها برا، حظك كويس. 2 كلها برا. ها؟ صار دور جوا. اعتبر اجى اليسار. بهدلني والله. لا لا خلاص برا هي. شد حيلك بس. 2 كلها برا، حظك. ابو ايش؟ ابو محمد. او كلكم ابو محمد. المباراة بين ابو محمد وابو محمد. يلا ابو محمد برا، ما شاء الله. 3 راح فيها ابو محمد السوري، راح فيها. باقي الا 2 وخلاص وانتهى. احط لكم نقطة معين. شوف هذه اخر حظك هنا بس على الارض. ايه يلا يلا ما في مشكلة. يلا يلا. اوهو 4. الله شد حيله ابو محمد اليماني، شد حيله. 4، وانا اظن هذه هدف. هذه لا. اوف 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 اوف. 5 5-0. لو سجل ابو محمد اليماني هدف تعتبر خلاص الفوز لابو محمد اليماني. واصلا اليمن ما شاء الله تبارك الله قد اخذ تقريبا الفريق حق اليمن ما شاء الله تبارك الله شادين حيلهم. فريق الناشئين حق اليمن ما شاء الله تبارك الله صراحة يعني. 1-0 1 0 0 0. ايه 1 راحت 1. باقي لك 4، باقي لك 4 يا ابو محمد. 1 سجل من 4. اوف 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 اوف. 2. صوتك ضعيف يا ابو محمد، شد حيلك، سجل 1 بس وتفوز، تاخذ المركز الثاني. المركز الاول طبعا ان شاء الله ان انا المركز الاول، لاني باقي في مباراة بيني وبينكم. الله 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 برا. هذه هديه، تعتبر هذه هديه. 3 3، باقي لك 2. لو سجلت من هذا 2-1 يا ابو محمد انت الفائز. لو سجلت 1 بس، ركد ركد بس، ركد ركد ركد. اوفو اخر محاولة يا ابو محمد. احنا اعطيناه بس 5 تدريبات. اخر محاولة يا ابو محمد، اخر محاولة. والله الحارس 5 تدريبات بس. ايه لا فوت عليه الاجوال. شد حلو ابو محمد السوري، ومتحمس ومتمن انه بيفوز، سواء كان علي ولا عليه. يقول انه بيفوز. يلا يا ابو محمد، اخر واحدة، اخر واحدة. شد حالك، شد حالك. اوه تعادل 3-3، كل واحد شوت 3. فرصتك راحت يا ابو محمد، فرصتك راحت يا ابو محمد اليماني. لو سجل عليك واحدة خطر، لكن شد حيلك. يلا. اوه الله شاد حلو. 1-0 1-0. لا تكون المباراة هذه يعني كلها اليوم كلها مباراة ما حد يسجل ولا واحد. 2 2، باقي 1. هذا الجول الذهبي. ما ادري والله ذهبي ولا فضي، لكنها هذا جول. اوفو خلاص 3 انتهى. ارجع انت خلاص. شت ايه شت. لو سجلت واحدة بس، واحدة يا ابو محمد، هذه الفرصة الثانية، هذه اخر فرصة، لو ضيعتها خلاص ما عاد فيه. اخر فرصة، شد حيلك. انا بصراحة اشجع ابويا عذرا ابو محمد، ايه اشجع اليمن لانه انا قريب عن اليمن. او شد حيلك يا ابو محمد، 2 بس، من 2 هذا 1 بس، سجل 1 بس. تراها انا الحكم لو وصلت بس عند الخيط ما اعتبرها هدف. يلا. اوه راحت فرصتك يا ابو محمد، هذه اخر واحد، كل قوتك حتى فيها. يلا يلا ابو محمد، يلا يلا، هدف. هدف، اعتبر هدف. شاد حلو، يلا الله الله الله، الله. 1-1 يا شباب، 1-1، كل واحد يشوط واحد بس، انتهت بالتعادل، كل واحد واحد. ظهر انه ما حد يسجل منكم. لا لا، ابو محمد السوري شاد حلو ومطمئن ويقول بيفوز. اوه يلا يلا، واحد لك خلاص، انت باقي واحد. لازم نبعد. يلا يا ابو محمد، يلا يا ابو محمد، شد حيلك، كم فرصة تجي لك يا ابو محمد؟ بس ستتك ضعيفة، قوي رجلك. حتى مع قوي رجلك. من هنا. ايوه يلا، يا سلام يا سلام يا سلام، هدا الله الله. كملوا على الثلاثة. يلا كمل على الثلاث.